أرأست زينام زيت بلعي أب كتم أديس أبا من كاي واقع خمزر أي نقادون عدد تنقليتهم أب كل تجراي وردا أطبي زركب دني دسا أب معك أب زها هيوت محل وسنا مهدارن بمداي كوتريزم في العالم الفوز اللي هو طبعا كابل وطاي تشاينا جابان زي مردا بخلات ماي فاكوشيما بذات المفتاح تسمع عنه سلام طعنها باللي خبركم تملكتنا كاب اي تي بي مدب قانقوا تግርኛ ዕለታው ማዕድ ዜና ካብ ሰዓት ጀሚሩ ናባኹም ከብሉ ማዕድ ዜናና መራሕሁ ናዝሬት በሪሁ ሓቢረኩም ክጸንሐ ፈለማ ሓጸር ዜናታት دوبوا عالم المدنفع متحبار قطبا دوبوب ندوبوب عبي عقم خمزة لغو قدماء منيستر أبي أحمد قليتهم قدماء منيستر أبي أبي محبرام تأسرقتهم أبي زم حلالفو ملختي قدماء منيستر ناريندرا مودي قال أي مرها قبر مخفت قوبا إزة مرحتي سلازا كايدو يمسقني لهم أبي منغو هاقرات دوبوا عالم متحبار متنخار بحدا دمتي مزرابن أبي قدات كتاب عالم روي قدام صواتن حساب كم زكافلو أبريهم كابز حليفون أبي فتران أدلاينات متقام عقمتات artificial intelligence حساب كم زكافلون قليت أمام زلونا سفحت عقمتات حبرا وشتوتات لمعات تنرئي أبي دوبوب ندوبوب عالم مدنفع متحبر قدابا عزوز عقم خمزة لوو نردائنا خبلو تزاريبهم مكتل قدماء منيستر قدات وزان اي تدمك مكونن مس ابي ودب حبرات منقستات فلو لأخن توكالي حلاف الأختو دوبوب سودان ابي ودب حبرات منقستات نيكولاس رولان ليبورن هايسوم تزاتيوم اي تدمك ايتيوبيات تان سلامن دوبوب سودان هرقاقتن سممعنا السلام تقبرا ونكخونن زلو واقدا ناتواتسات مخانا تزاريبوم ابي منقو خلتين هاقرات زلو ركب تاريخ باهلن حزب مس حزبن مبقس بمقبار سلامة زوبان خرقاقتن سلام نخصنعن إنا سرحنا إنا خبلو نتوم فولي توكالي نيكولاس رولان ليبورون هايسوم أبريهم لهم بمكتل بريزيدانت بارتي بلتقنا آدم فرح استمرح وجلل خاب كتما شانغاي أب استفلالي بروجكتات كالاتن عودة ساليتهم أبلات وجلل خاب ما أخل تكنولوجي هواوي انستيتيت ارتفشال انتليجنسن تلمن ديزاينن كتما شانغاي كمون درق وحاف داقم أب ربحا زوعل بروجكتن تعزيبهم يوم مرها قبرت عودات أب كتما شانغاي زي سالتو بروجكتات تلمي تكبرانا فتاتمان لمدي نمو سار زعلمهم زخونة تقليجهم توم لوخات مسمر أرحات عزبتي زقبر لوم تكالات لووت لمدي مقبارمون زير خبني حبريتا يرد إثيوبيا تربحنت بر بحر ودبن مرققات على ملخة مكروتات معزاب كمزقبا أما خارميسر قدات وزان بسادر إبراهيم إدريس ملخيتهم باسناد أنت برساد ديسابا فتحوي أطاق ما بر بحري نزلق سلام لمعاتن قرنا أفريكا بز بالمري حساب أب فتحو طاق ما بر بحر زمتا فولي سميناري كايدالهم
أما خاري ميسر قدات وزان سلستياوي تدر دار قدب عبي هداس إثيوبيان أمباسادر إبراهيم إدريس حتو بر بحر إثيوبيا بمنزر دبلوماسن علم لخا حق جنزل وترجم أملكيتهم مزاتي صحوف أفت فولي سمينار أقربهم يوم إثيوبيا بر بحري ناي متقام حتو ناي نوي حوان تاريخ مسرت كم زلوو زلعلو أمباسادر إبراهيم طلب بر بحر إثيوبيا بهيب كاما أبالن لوعلاونة هاجرات بزخبر ملكعون متقام كم زخونة قليتهم دليت تهاجر عالم لخ حق مسارات جبر خمس خونة بمحبار كما قطعت رأى أوروبيان 10 شعات 8 كل تنز على عالم لخ حقي بر بحري كم أبنت صاريحهم أبز حلفو سلسته أوارح لعل فرق مليون باسبورت تحتمو نابوشت هاجر كم زاتو قلقالوت إيميغريشن زي قرنتن قليتهم وانا دايركتر قلقالوت سلماويت داويس زي تسرحو سرحتي عمل كيتن أبزهابو مقلاتي أبز حلفو سلسته أوارح حاموش تميتن سلسان حدن شحن شمون تميتن باسبورتات تحتموم نابوشت هاجر آتيوم يميلن اتي باسبورت قدميا نزد اليوم زيقاتات كوهابنا تقبر خمس خونوون اسان وانا دايركتر وسيخان قليتن بزدما أب كتم عديس هابا نزملكتو قدميت بمهاب 45 تنشحن 300 سوسان شدوشان باسبورت 5 خفافلت أريحن باسبورت زت حتى ملهم زيقاتات بولك أسلكم مال اختي بملآخ باسبورتهم كوسدو إنا تقبر 5 ركب دما عبريهن أب كل تجراي وردا أتبي زركب دني دساء أب معك أب زها هوت محلا وسنم هدارن بمداي إيكو تريزمن زل على بركتو زل وبوتا مخانو زفلت يوم زدنزي أب زوري أخونا أبوشتوت انتاين أبيت كريستياناتن قداماتن ون زحزيوم منقستن كالوت ملكتهم أكالاتن معك أبن من الليين تدنن أب وشتو زركبو قداماتن قولا حتى هيبوم كسر حدما تساويت قريب اللهم برهي برهانة توسخلهم دني ديسا ببرك خلل يخون ببرك هاجر زرح بزها هيوت عقيبو زحزن ميزان تفطرو زحلون ابزريو دما كاب كوحي تفلفيلوم زتسرحو استفلاليو ابياته كريستيان زركبو كبابي مخانو ينقر ازدنزي كاب كتما وورق كلتولعلو نانفت مبرا استات 30 كيلومتر تغعيسكا يركب كاب كتما اصبدما كبابي 10 كيلومتر يرحق القدم برستي وصحنا يريو حبرتسب لجزاو مناورو يتقوموا نيرو منغستي فيدرال دنيل كالسيوماغن بحلوتي تخويرو يزنبر تفحات اللو عبيت امات اللو لسيو كم سول سيو بزح سوون يمصيو زريو مالتي ولا كشع وصاتنياتات مصيو يريو ويم ولا هاجرناون كاستفلا كللات مصيو يريو ين مالتي حبرتسبناون تيزي ترفه افتو كفت زغونه لا تخله لحله لا تنكاخه ايو زصنحه كاو دما زتفلالي بزحات ببز زقصرو اصوات زركو ويم مالتي تحسس صحدي معقبا صالحه اولي زبهلو اماتنيو بالعل 30 لخون كفال شمات الله يموزي ملشع زبهل ام الله عقامات زبهل الله وافر زبهلا انسسا اللواء نجحه زبهلا او زي كواخو حزي اللواء بمزحتن عغازين ما اللواء نوزي او قرب بوتا بزي مبراق بزي اللواءين مس ايكو توريزم تتحيزو دن ديسا وسيدكا كم كلل بوتنشال كاولو بحال كابتات نا توريزم قلوت اللوام تهايلو كاولو سدو كابتات حدا ايو دن ديسا مالتي دني ديسا ابوشتون زريون كاب كوحي تفلفيلوم زتسرحو تنتاويان أبيعته كريستيانات يركبو أما بل حمشاي كفل زمن كم زتمسرتت زنقر الله قدام ماريم ديبو دما حانتيا أو زوريا دن ديسا مفاسس أو وشت دن ديسا لتفل عليو ركيون چرچسنا سبسرح أبيعته كريستيانات تنتاويان سبسرح أبيعته كريستيانات اللو كاواتهم ياو عبدن ديسا وشت خبل ركو كاو حل تفلفل أبيعته كريستيان ميكيل إمبا ميكيل مررو چرقس اگو
كمون مريم مجدلاويت لبهالو كوكوحي لتفلفلو أبيات كريستيان اللو مارتي فلي لبلو خافسا فرح أبيات كريستيان النولم كا فلي لبلو مريم ديو با نيه مالتي مريم ديو أوشت ديسا فلي لبلو أوشت ديسا ذوق الله سرح ذوق الله أخذتو لذخ ذوق الله سرح بيت كريستياني منفسا وبوتاي مالتي بامستانيو متو كفل زمن يتقرقرج ታላቅ ገዳም ናት እና ገዳም ዲቦ ደብረ ደናግል ቅድስተ ማርያም ኣብ መበል 50 ክፍለ ዘመን ዝተመስረተት 1500 ዓመት ዘቁፀረት ጥንታዊት ገዳም እያ ደኒ ዲስኣ በብርኪ መንግስቲ ፌደራል ክትትል ዝግበረሉ ምዃኑ ነበርቲ ተኸባቢ ይዛረቡ ሕብረተሰብ ተኸባቢውን ኣብ ሓለዋን ምዕቃብን እዝደንዚ ንጡፍ ተሳታፊ እዩ ኩሉ በሓለዋ ብጥብቂ ዝኽበር እዚ መንግስቲ ምስ ኣኽበሮ ክብሪ ምስ ጠመቶ እቲ ህዝቢ እውን ተራዳዲኡ መንግስትን ድሕራ ኸቢርዎ ካብ ዝዕፀድ ካብ መንግስቲ ዝፈቀዶ ጥራሕ ተዘይ ኮይኑ ካልእ ካብ ዘኽብሮ ናብዚ ዝኣቱ ሰብ የለን ካብ መንግስቲ ትደኒ ረብሑ ርኡ ይከለል ካልብሎ ግን ሕብረተሰብ ባህር ዛፋት ኣብ ከባቢኡ ብምትካል ንከባቢኡ ጥቕሚ ላብዚ ደኒ እዚ ብዙሕ ሕብረተሰብ ኢዱ ዝሰድድ ይኾነ ልገዛ ኢሉ ዝቆርፆ ኦም የለይ ልዕዳጋ ኢሉ ለውርዶ ኦም የለን እዚ ኣብ ምዕቃብ ብዝሃ ህይወትን ሓለዋ ሚዛን ስነ ምህዳርን ልዑል ቦታ ዘለዎ ደንን ኣብ ውሽጡ ዝሓዞም ገዳማትን ንሓለውኡ ክንክኑን ምልላዩን ዝምልከቶ ኣካል ኩሉ ቆላሕታ ክገብረሉ ጻውዒት ቀሪቦሎ ሓለውቲ ደን ግን ኣብዚ ናይ ቅድም ዝነበረ እዚ ናይ ሕጂ 3 ዓመት ዝወሰደ ናይ ኢትዮጵያ ቅልውላው ያው ምንም ደሞዝ ምንም ሓገዝ ዝበሃል ካብ ዝኾነ ይኹን ድርጅት ነገር የለን ስጋዕቲ ቅድም ዝነበረ ቅድሚ 2 ዓመት ግን ዊን ፈረስት ዝተባሃለ ድርጅት እውን ኣብዚዮ ማእኺሉ ይሕግዝ ነይሩ ናይ ክዳን ናይ መብራህቲ ናይ ኩሉ ሓገዛት ደን ሓለውቲ የተሓብር ነይሩ እዩ ሕጂ ብዋደ እዩ ዝሕለው ዘሎ መንግስቲ ስጋዕ ዝመጽዩ ዘራዳድኦ ግን ብነፃ ግዝኣት ኢና ዘለና ለሃገር እውን ዝጠቅም እዩ ለዓለማት እውን ዝጠቅም እዩ ደን ሽምባነ ዝኽልል ብፍላይ ግን ልክልልና ብዝተፈላለየ ቱሪዝም መስሕብ ክኾን ዝኽእል ዓዲ እዩ ኣብዚ ድማ ትኩረት ክግበሮ ዝግብኦ እዩ ማለት እዩ መንግስቲ ኣብዚ ትኩረት ገይሩ ከምቱ ቅድሚ ኩነታት ዝነበረ ሓላፍነት እንተወሲዱሉ መንግስቲ ብዝሕዝኒ ሃዋህው ሰላሞን ገጽ ተሪእዎ እቶም ኖሩ ዘለዉ ሓለውቲ ደኒ ጥራሕ ካብሎም ዝሽቅል ዘለዉ ሪኡ እንተተባቢዑ ሕዙን ላፍቲ ንቡር ተመሊሱ ትኽልል ይኾነ ለሃገር እውን ክጠቅም ዝኽእል ደኒ እዩ ከም ወረዳ ሓደ ፔጅ ኣለና ኣፅቢ ዘርፍኦፍ ራኪዮን ቸርችስ ልብል ኣለና ኣብ ብዙሓት ነገራት ኢና ንፅዕን ብፍላይ ከዓ ምስና ቱሪዝም ሃፍትታትና መሰረት ገይርና ኣብኡ ነፋልጦም ነገራት እኒዮ እዚ እኹል እኹል ኣይኮነን ግን ከዓ ከም ሙኮራ ላስራሕና ኢና እዚ ክንሰርሕ ተኮይና ግን ዌብሳይት ዲቨሎፕ ክግበረልና ክእል ኣለዎ ኣብዚ ዝተፈላለዩ መድረክ ተኣከላት ከም ዩኒቨርሲቲ ፌደራል መንግስቲ ባዕሉ ሚኒስትሪ ኦፍ ቱሪዝም ነዚ ሃፍቲ እዚ ንምልማዕ ክሰርሕ ክእል ኣለዎ ብፍላይ ትግራይ እና ቱሪዝም ሃፍቱ ነዚ ሃገር እዚ ክልውጥ ይኽእል ኢለ ይሓስብ ኣነ ከም ግለይ ማለት እዩ ኣብ ትግራይ ልዕሊ 120 ካብ ከውሒ ዝተፈልፈሉ ኣብያተ ክርስቲያን ኣለዎ ማለት እዩ ካብዚኦም ልዕሊ 24 ኣብ ወረዳ ዙርያ እዮም ዝርከቡ ማለት እዩ ኣብ ደን ዴሳ ዙርያ ኣብ መፋሰስ ደን ዴሳ ዙርያ እዮም ዝርከቡ ማለት እዩ ስለዚ ዙ ተፈጥሮኣዊ መስሕብን ዙ ረኪዮን ቸርችስ ዞም ካብ ከውሒ ዝተፈልፈሉ ኣብያተ ክርስቲያናትን ኣዛሚድና ናብ ረብሓ ንምውዓል ያው ናልተፈላለዩ መድረክ ተኣካላት ዝምድና ሓበራዊ ስራሕ ልደሊ እኳ ተኾነ ከም ትካል ግን እስካብ ሕዚ ያው ኣብ ምፍላጥ ዙርያ ላስራሕና ኢና ማድ ዜና نقصل እዩ ሕዚ ድማ ኣብ حلوف 24 ሰዓታት ኣብ ማሕበራዊ ሚድያ ፍሉይ ሽፋንን ጠመተን ዝረኸቡ ዛዕባታት ተልዒላ መሰረሕትና ኣዳሃብያሲን ዝቕፅሉ ደቂቕ ሓበሬታ ነካፈለትና ክጸኒሓ ሓበርኩም ነኾኑ ቋድሕና መጻኺና ቋድሕና ጸኒሕና ዝሬት
شي تاي قداتهم أبحلف إسران 4 ساعات شفان إذا مثلا زرخابو أم حبراو ميديا صبوا أمبار قبل حلف إسران 4 ساعات بزحات قدات يوم شفان رخيبهم بعلم زلوا يكون مبارك أبعتهم بزلنا جزء أنصار 3 قدات يمريز حيزة مزيز الله تفعل ما يقول دايناس خون كمشن هجروا تهدسوا استلموا علامة نمعوات حبر السب علم صاوعيت مقربو دايركتور كوميونيكيشن تو كوميشن علم لخمت حبار لقول سجد بلاينه أفليتهم زبليو بمبارك على إدماء إتيو تليكم تبصحنت عداقان دادن موسخ زخل قلقالوت ديجيتال كوبون الله وغيرو زبليو بمبال سالساي زخون دما ناي وصائي حدش مينستر قدات وصائي إنجليز ديفيد كاميرون فلماي الله وعدتهم أبي يوكرين أساليتهم زبلو 3 زعباتات حيزة مزيال لهم نفت فلما يكسكر كومشن هاقراو تهدسو تلموا علامة معوات نمحبر السب عالم صاوعيت مقربو دايركتور كوميونيكيشن كوميشن عالم لخمت تحببار لقول سجد بلاينه أفليت أملو هجروا تحدثوا كوميشن نخلت عمت صان حد ستعيشن تهون حزي حد عمت أسات أو تصير مالتيو كم ذكر كأسأل صراحة نمزام زاد اللي حطوا بجتون نمنجستي مقربو مجلس يوم 850 خون بجت كاب عالم لخ محبر السب تثبت كم زكبرن كم منجست زركب 10 خون باتي استتلمون استأتون قال مسرات تكبراوي إن تكبر 5 يكونوا يمزجلسوا دايركتور العالم لخمت حبار كوميونيكيشن كوميشن لقول سجد بلاينه 5 جلسوا إذا كوميشن أبتجرايز نبرة كوينات دويلو سمع عنا السلام مفرمو سعيبو تتعايش أيو يكون نبر بزي قبل على تجراي 10 كامبتات تماريزهم سلطنا سنة لبونا نداتو هذا مخانو تجلسلو ناي قدم عطقات مليسهم نبقول نخياتو سلام نمعسالون ناي سنة لبونا سرح يسرح مهلو جليس أملو أتوم عطقات نبرو نحور السبن تأتبون نسرح زحجز سلطنا كهلوتون نداتو هذا 5 ركبي مسحبرو 370 حدن شح 970 حدن زخلو ناي قدم عطقات تفليوم تجري حويسو كاب أمحارة كاب عفار أوروميا دبوب معراب كاب غامبيلا بينشانغول استوصاصو مخانو مستحبره كاب منغوزيهم كاب 775 زخونو اب كل تجري زركبون تخون اب أمحاران أوروميا نون قليل زي بحال قصر 5 لو استحبره እዚ ስራሕ ኣብ ተተለመሉ ግዜ ንምዝዛም ልዕሊ 800 ሚሊዮን ዶላር ከም ዘድልን ነዚ ግን ኣድላይ ነውትን ምርካብ ኣጸጋም ኮይኑ ከም ዝርከብ ዝተገለጸ ናዝሬት ናብ ካልኣይ ዛዕባና ንስጋር ኢትዮ ቴሌኮም ተበጻሕነት ዕዳጋ ንምውሳኽ ዘኽእል ግልጋሎት ሓድሽ ዲጂታል ኩፖን ዕላው ገይሩሎ ቴሌብር ኣፕ ብዝተባሃለ መተግበሪ ሞባይል ኣቢሉ ትካላት ዲጂታል ኩፖን ክጥቀሙ ከለዉ መለለይ ትካሎም ብምሕታም ጥራሕ متقام كم زخلو تحبيرلو ازي دما ديجيتال كوبون جناحت مخاين اما تكبر تليبر ماي كوبون اب تحت زبل ممارص عدقيت ندادي مفصام كم زخلون لعل حدا عمت بزقصر عدقيت ندادي ديجيتال شرفو صاي نمنكاي كم زخاله دليت ندادي زم عراراي كم زخونه تغليصلو بما تكبر تليبر طرح لعلي 126 بليون بر عدقيت مفصامو تحبيرلو نابه وصان تنسجر حدش منستر قدات وصاي انجليز ديفيد كاميرون فلما يقلاو عدوتهم اب يوكرين اساليط املو توم منستر وصا قداي مس بريزيدنت يوكرين فولدمير زيلينسكي بزعبا مسروسيا ابز قبر زلو كينات اميتهم تزاتيوم يوم انجليز نيوكرين تقبرو دبلوماسياዊ ወታደራዊ ሓገዝ አጠናኺራ ከም ትቀጽል ዴቪድ ካሜሮን አረጋግጾም አለው ፕሬዝዳንት ዩክሬን ቭላድሚር ዜሌንስኪ በወገኖም እንግሊዝ ንትገብሮ ኩለንተናዊ ሓገዝ አመስግኖም እዮም ቶም ሓድሽ ቀዳማይ ሚኒስተር ዕለተሶኒ ቀዳማይ ሚኒስተር ተሃገር ናብ ካቢኔ ምሻመን ምውራድን ምግባሮም ስዒቡ ናብ ስልጣን ምምጾም ይዝከር ዴቪድ ካሜሮን ከመቆጻጸር አውሮፓውያን ካብ 2010 ክሳብ 16 ቀዳማይ ሚኒስተር እንግሊዝ ብምዃን ነታ ሃገር ምምሕዳሮም BBC أبزوج صبصاب أزخاخيرلو نازريت لومز نبرونا 3 زعباتات زمرصنايم أم محبراوي قدايات نزيم يمسليرو شدابا استوديو ترخيب كحبريتا سلازكفلكنا عزيزه مسكن سنه غزي مسكن نبسترفو قداتنا نتنحلف موزيم عدوا 00 كيلومتر زنبروم قدازة زخاخرن التاريخ بزقباء زر انكويني هنات مهلاو امرار حزفر انفستمنت كللات حبيرام تكالات انفستمنت ننبعلوم زم خاخرلو مدرخ نمستاف አዲስ አበባ ዝርከቡ አመራርሓ ትካላት ኢንቨስትመንት ኣብ ሙዚየም ዓድዋን ካልኦት ስራሕቲ ልምዓትን ዑደት ኣሳሊጦም እዮም አዲስ ሚዲያ ኔትወርክ ይጸብጽብዎ ኣባደመ ቀርቦዩ
أبي زفر إنفستمنت إثيوبيا ميت المكياد أديس أبا زركبوا مرارح إنفستمنت كللات أبي كتما أديس أبا زهنت زلو سرحة تاتلمعات قبنيوم مجلسي حدنتن جغننتن إثيوبيا ويان زخونة عوت عدوا نمزكار زهنت زلو موزيم عدوا 00 كيلومتر عدت زسالتو توما مرارحة اتي بروجكت عوت عدوا بزتمال من قدين من للاي زخل كوينو يهنت من لو قليسهم كولو مقطعات የኢትዮጵያ ሁሉም የዘመተባትን ካብ ኩሉ አንፈት ኢትዮጵያ ናብ ዓድዋ ዝወፈሩ ሓርበኛታት ብዙክል መገዲው እቲ ፕሮጀክት ዝህነጽ ዘሎ ስለዓድዋ ድል እንት ታሪክ ስንነጋገር ብዛዕባ ታሪክ ዓወት ዓድዋ እንትንዛረብ ናይ ሓደ አካል ዓወት ከም ዘይኮነ መረጋገጽ እዩ ናይ ኩሎም ኢትዮጵያውያን ዓወት እዩ ንኢትዮጵያ ሓደ ዝገብር ዓወት እዩ እዚ ታሪክና ብዝግባ ምዕቃብ የድሊ ዛሬ ባየው ነገር እጅግ በጣም ደስተኞች ነን ሎሚ ብዝተዓዘብናዮ ነገር ሕጉሳቲና ኣብ ታሪክ ዓድዋ ዝተሳተፍኩ ኮይኑ ተሰሚዑኒ ብዝገርም መገዲ ዝተሰርሐ ፕሮጀክት እዩ ብሄረሰባት ኢትዮጵያ ዘበርከትዎ እጃም ብዝግባ ዝሓዘዩ እዚ ድማ ሓድነት ኢትዮጵያውያን ብዝበለጸ ዘጠናኽር እዩ ዛሬ ያዩት የዓድዋን አጠቃላይ ታሪክ ሎሚ ታሪክ ዓወት ዓድዋ የተመልክተ እዚ ታሪክ መላ ኢትዮጵያውያን ካብ ጫፍ ክሳብ ጫፍ ዝተረባረብሉ ዓወት እዩ እዚ ድማ ብዝግባ ኣብዚ ተሰኒዱ የተዓዚበ እቲ ሙዚየም ሓድሽ ወለዶ ካብ ኣያታቱ ታሪክ ክመሃር ካብ ምግባር ንላዕሊ ንሃገር ሉዓላውነትን ክብርን ብሓድነት ጠጠው ንኽብሉ ዘኽእል ኢሎም ዓድዋ ማለት ምንድነው ይምለው ዓድዋ እንታይ ምዃኑ ኣብዚ ብዝግባ ኢኻ ትርእዮ ኣያታትና ዝዓወት ብኸመይ ከም ዝዓተርዎ ንዝቕጽል ወለዶ መምሃሪ እዩ እንግዲህ ከዓድዋ የሚወሰዱ በርካታ ካብ ዓድዋ ዝወሰዱ ብዙሓት ትምህርትታት ኣለውዮም እዚኦም ኣብዚ ተዓዚብናዮም ኢና ሓድነትን ሕብረትን ኢትዮጵያ እንታይ ይመስል ከም ዝነበረ ተቐሚጡ እዩ መናእሰያት ኣብዚ መጽኦም ብምዕዛብ ትምህርቲ ክወስዱ ይግባእ ይህ ፕሮጀክት ብዙ ነገር የሚያሳይ ስለሆነ እዚ ብዙሕ ታሪክ ዘመልክት ስለ ዝኾነ ኣብዚ ዝተዓዘብናዮ ነገር መንእሰይ ኣብዚ ዑደት እንትገብር ብዙሕ ስራሕ ምስራሕ ይኽእል እዩ ሙዚየም ዓድዋ ኢትዮጵያዊነት ኣተኣሳሲሩ ዝተሃንጸ ብምዃኑ ኩሎም ኣመራርሓታት ንኽግንዘቡ ንምግባር እቲ ዑደት ምድላው ኮሚሽን ኢንቨስትመንት አዲስ አበባ ግርማ ሰይፉ ሓቢሮም ሁላቸውም በየክልላቸው ያሉ ኩሎም በቢ ክልሎም ንሙዚየም ዓድዋ ዝኸውን ሓድጊ እንተልይዎም ኣበርክቶን ክገብሩ ዘኽእል ዕድል ንምፍጣር ተሓሲቡ ዝተዳለወ እዩ ዓድዋ ብዙሓት ኢትዮጵያውያን ዝተሳተፍሉ ስለ ዝኾነ ብዝግባእ ክነላልዩ ኣለና እቶም ኣመራርሓ ኢንቨስትመንት ክልላት ካብ ሙዚየም ዓድዋ ብተወሳኺ ማእኸል ኢንዳስትሪ ማኑፋክቸሪንግን መዘጋጃ ቤት አዲስ አበባን ጎብንዮም بمخنيات نوغي بزبل تيما زتدالو عبي غويا لوم زبن كابتو غويا زركب اتاوي بمخنيات كيناتن تفتراو حادغان نستغودا ادق انستيو زوعل مخانو تحبيرو لام مولو برهان غرماي زرزر حيزالام بمخنيات كنا سمينن بتفترو حادغا نستغود وغناتن محغازن ناب نور نابرኦም ንምምላስ بوغن መንግስት ሆነ بستفلالو ማህበረሰባት ዝተፈላላይ ሓገዝ እና ተገበረ ቀኒ እዩ حزون እናት ሳለጥ ይርከብ ግና ድማ ሃገር ምድሓንን ናብ ንቡር ኩነታት መምላስ ናይ ኩሉ ዜጋ ገዳ በመዃኑ መንግስት ሃገርናውን ኣብ ዝተፈላልዩ እዋናት ጻውዒት እናቅረበ ከም ጸንሐ ዝፍለጥ እዩ ነዛብ ግምት ብምእታው ኣብ ቅድሜና ሕዳር 9 ሳለጥ ዓቢ ጉያ ኢትዮጵያ ብምኽንያት ንጉየ ብዝብል ቴማ ኣብ ከባቢ ሰሜን ብምኽንያት ኩናትን بتفترو حادقا نستغودو عديتاتن دق انستيون ንምሕጋዝ زعلم ጉያ ከም ዘሳለጥ ሎም ኣብዛሃቦ ጋዜጣዊ መግለጺ አብሪሁ ዘንድሮ የታላቁ ሩጫ ናይ ሎም ዘበና ዓቢ ጉያ ብምኽንያት ንጉየይ ብዝብል ሓገዝ ክግበር እዩ እዚ ተግባር በብዓመቱ ዝትግበር እዩ ምስ ደቂ አንስትዮን ማሕበራዊ ጉዳያትን ብምትሕብባር ዝተሰናደአን ዓቅሚን ዘይብልን ደቂ አንስትዮ እዚ ጉያ ምኽንያት ብምግባር كحجزاين قيا لهم زبن حدش حنزخون عديتات نمحجز على منتخون نحد حد عديتات $500 حاجز كم زجبرلن السنة دائما اسميكاس قليزو يزندرو غير مندناو لعند شي سيتوش نايلوم زبن جنا بمخنيات كوينات نزتوغودا حدشي دق انستيو ويدما سدران زمرحا عديتات مس UNDP بمتحبار نعاتنا من نقدي نمئتاو بسنق كوينات زنبر النقدي نزعنون دما أقول حاجز تغيرلن نام نور نابرا أن مملاس زعلميو نحد حدن $500 نمهابيو تتلمو ندك أنستيو محجاز حبرت سب كم محجاز سلازخونه نايلوم زبن قويا نعاءتن نمحجاز زعلميو كم تسند أقلالزا لوم زبن أبز تسالتات عتا أخاخبا حاجز لعل التلمي كم استعكبه قليزو داتك علي $500 نو بحفشا $500 يو مس UNDP نمئكاب تلمنا
ግን ድማ ዓብይ ጉያ ዓርሱ ከኢሉ ልዕሊ 2 ሚልዮን ጎና ጎኒ UNDP ኣኪቡ እዩ እዚ ዝሐሸ ፍጻመ እዩ እዚ ተግባር እውን ክቕጽል እዩ ኣብ መወዳእታ እውን እቲ ሓገዝ ብምኽንያት ኩናት ንዝተጎድኣ ኣዴታት ክልል ትግራይን ክልል ኣምሓራን ክልል ዓፋርን ዝውዕል ምዃኑ ኣሰናዳኢት ፕሮግራም መንእሰይ ሚክያስ ገሊጹ ቀጥታኛ ሴቶችን እኛ ሳምንመርጣቸው ነተን ተሓገዝቲ ንሕና ዘይኮናስ UNDP ምስ ሰለስቲኦም ክልላት ብምዝራብ እዩ ዝመርጸን ዝሐሸ ሓገዝ የድልየን እዩ ንዝተባሃለ ደቂ ኣንስትዮ ሓገዝ ክግበር እዩ እዚ ሓገዝ ክልል ትግራይ ክልል ዓፋር ክልል ኣምሓራ ኣብ ግምት ዘእተወ እዩ ደቂ ኣንስትዮ ምሕጋዝ ማሕበረሰብ ምሕጋዝ ከም ዝኾነ ብምግላጽ እዚ ሓገዝ ተጠናኺሩ ከም ዝቕጽል ኣብቲ ምድላው ተሓቢሩ ኣብ ክልል ኣምሓራ ይለዓሉ ዘለዉ ሕቶታት መንነትን ካልኦትን ንምፍታሕ ተግባራዊ ምንቅስቓስ ምጅማሩ ምክትል ርእሰ ምሕዳር ትኽልል ዶክተር ዓብዱ ሑሴን ገሊጾም እቲ ክልል ናብ ንቡር ሰላማዊ ምንቅስቓሱ ንኽምለስ ኩሉ እጃሙ ህዋፃእ ከም ዘለዎ እውን ተገሊጾም ምክትል ርእሰ ምሕዳር ትኽልል ዶክተር ዓብዱ ሑሴን ምስ ነበርቲ ከተማ ኮምቦልቻ ኣብ ዝተፈላለዩ እዋናውን ሃገራውን ጉዳያት ተድሂቦም ተዛትዮም ንጸብጻብ ተስፋይ ጫኔ ጌታቸው አለሙ ምክትል ርእሰ ምሕዳር ክልል ኣምሓራ ዶክተር ዓብዱ ሑሴን ምስ ነበርቲ ከተማ ኮምቦልቻ ኣብ ዝተፈላለዩ እዋናውን ሃገራውን ጉዳያት ኣድሂቦም መድረኽ ዘተ ኣሳሊጦም ኣብቲ መድረኽ ዘተ ዝተሳተፉ ነበርቲ እታ ከተማ ድማ መንግስቲ ኣቐዲሙ ክሰርሖም ኣለዎም ዝበልዎም ብርክት ዝበሉ ጸገማት ኣልዒሎም ብፍላይ ኣብቲ ክልል ዘጋጠመ ጸገም ጸጥታን የስዕቦም ዘሎ ማሕበራውን ቁጠባውን ጸገማት ከበድቲ ምዃኖም ድሕሪ ምግላጽ ብቕልጡፍ ክፍትሑ ከም ዘለዎም ኣብቲ መድረኽ ዘተ ተላዒሎም የሀገር ሽማግሌ የለን ሃይማኖት አባት የለን ሽማግሌታት ዓዲ የለውን አቦታት ሃይማኖት የለውን መጽሐፍ ቅዱስ ዝፈልጥ የለን ቁርአን ዝፈልጥ የለን ንምንታይ ዋላ መስዋዕትነት ተኸፊልና ጎንጻ ሃገርና ደው ዘይነብሎ ስራሕትና ሃይማኖታዊ አቦነትና ዳኣ ኣብ ምንታይ ይደሎ ደጊምና ደጋጊምና ብዘይ ድቃስ ነዚ ጎንጽ ደው እንተብልናዮ እንታይ ጸገመለው እንደ ክልል የሚጠየቁ ጥያቄዎች አሉ ከም ክልል ዝሕተቱ ሕቶታት አለው ነዚኦም ምላሽ መሃብ ይድልዩ ኢልናይና ምክንያቱ እቲ ኃይሊ ነዞም ሕቶታት ናብ ዘይግቡ ዕላማ እናተጠቀመሎም ስለዝኾነ ነዞም ሕቶታት ምላሽ መሃብ ይድልዩ እያነጎድ ነው እየቀሰቀስ ነው እየሞተ ያለው እና ደፋፋናዮ እና ጎስጎስናዮ ይመውት ዘሎ ምንም ዘይፈልጽ ሰብ ስለዝኾነ ልዑል ሓገዝ መንግስቲ ይደልዩ ነዚ ጸገም ንምፍታሕ መንግስቲ ትሕት ኢሉ ክዛተ ኣለዎ ምክንያቱ ብምቕታልን ብምቅትታልን ምስዓር ስለዘየለም ማንም ኣይዕወትን ኣብ ዝተፈላለዩ እዋናት መፍትሒ ዘይተዋሃቦምን ዝተዋህለሉን ሕቶታት ከምኡውን ምስኣታዊ ዘይተመጣጠነ ትመና ግብሪ ንምትዕራይ ምስራሕ ከም ዝግባእ እውን ኣብቲ መድረኽ ዘተም ተጠቂሱ ከተማው የኢንዱስትሪ ዞን እንደመሆኑ መጠን እዚ ከተማ ዞባ ኢንዱስትሪ ከም ምዃኑ መጠን ብርክት ዝበሉ ሓረስቶት ዝፈናቀሉሉ ንኢንቨስትመንት ቦታ ዝድልየሉ ከባቢ እዩ ብመንጽር እዚ ነቲ ሓረስታይ መሊስኻ ኣብ ምጥያሽ ነቶም ደቂ ሓረስቶት ብመንጽር ናብ ስራሕ ምውፋር እቲ ሓረስታይ ተጣይሹ ተጠቃሚ ልምዓት ንክኸውን ኣብ ምግባር ሰማዕ ይብሉ ግብር መክፈልን የሚጠላ ዜጋ የለም ግብር መክፈል ጸል ዜጋ የለን ይኹን እምበር በአግባቡ ራይዎ بخمي ዝጽናዕ ከመይና ንኸፍሎ ኣነ ሕዚ ክልተ ደቂ ኣለኒ ንዕኦም ተጸጊመ ይዛዕውዮም 40,000 እንተልኩምኒ ካበይ ከምጽእ ይኽእል ብስርዓት ይጸናዕ ኣብ ከተማ ኮምቦልቻን ከባቢኡን ዘሎ ሰላማዊ ምንቅስቓስ ውጽኢት ስራሕቲ ማሕበረሰብ ምዃኑ ከንቲባታ ከተማ መሐመድ አሚን የሱፍ ተዛሪቦም ናህሪ ዋጋ ፈጠራ ዕድል ስራሕ ሕቶ መንበርያ ባይትን ዝተመዛበሉ ሓረስቶት ምጥያሽን ከምኡውን ካልኦት ጸገማት ሰናይ ምሕዳር ንምፍታሕ ይስራሕ ምህላው ድማ ከንቲባ መሐመድ አሚን ገሊጾም እንደምታውቁት ለብዙ ዓመት አርሶ አደሩ የመልሰው ከም እትፈልጥዎ እቲ ሓረስታይ ብምኽንያት ልምዓት ዝተመዛበለ ኣሎ ሕዚ ኣብ ድኽነት ስለዘሎ ንዕኡ መሊስና ክነጣይሾ ይግባኢልና ብማሕበር እናወደብና ጀሚርና ኣለና እዚ ድማ ነቲ ክልል ኣቕሪብና ኢና ብዝተፈላለየ ዓውዲ ፕሮፖዛል ናምፁ ይሰርሑ ኣለዉ ካብቲ ክልል እውን ድጋፍ እንደሊና ግን እዚ ከተማ ቀዳማይ ሰርሑ ስራሕቲ ሰናይ ምምሕዳር እዩ ብዘይ ኣግባብ ሓንቲ ብር እውን ንክትኸፍሉ ኣይንደልን ግቡእ ዝኾነ ድማ ክትኸፍሉ ከም ዘለኩም ውሰዱ ምክትል ርእሰ ምሕዳር ክልል ኣምሓራ ዶክተር ዓብዱ ሑሴን ብወገኖም መንግስቲ ዝተፈጠረ ጸገም ጸጥታ ንምፍታሕ ብርክት ዝበሉ ስራሕቲ ምውጋኑ ኣረድዮም ከም ክልል ዝለዓሉ ዘለዉ ሕቶታት መንነትን ካልኦትን ንምፍታሕ እውን ተግባራዊ ምንቅስቓስ ከም ዝተጀመረ እቶም ምክትል ርእሰ ምሕዳር ሓቢሮም የአማራ ህዝብ ጥያቄ ምንድን ነው የወሰንና የማንነት ተልእኮ ተሰጥቶ እየሰራን ያለ ነው ሕቶ ህዝብ ኣምሓራ እንታይ እዩ ናይ ወሰንን መንነትን ልኡኽቶ ተዋሂቡ ንሰርሕ ኢና ዘለና ምምሕያሽ ሕገ መንግስቲ
ጉጉያት ተረኻት ብኮሚሽን ምክክር ንምፍታሕ በዚ ድማ ንስኻትኩም ባዕልኩም ዘትይኹምሉ መፍትሒ ንኽርከብ ብብርኪ መንግስቲ ትኩረት ተዋሂብዎ ይስራሕ እዩ ዘሎ ስለዚ ፈሊና ስለዝተሓወሰና እውን ኣብ ውሽጡ ነዚ መድረኽ ዘይምጥኑ ምሕፈርቲ ነገራት ስለ ዘለው ከም ህዝቢ እውን ንኽብርና ዘይምጥኑ ነገራት ስለ ዘለው ንዕኦም ፈሊና ምኽንያትን ውፅኢቱን ፈሊጥና ስራሕ ንምስራሕን ሰላምና ንምርግጋፅን ምንቅስቃስ የድሊ እዩ እቲ ክልል ብዘላቕነት ናብ ሰላም ንኽምለስ ብፍላይ ዓበይቲ ዓዲን ኣቦታት ሃይማኖትን እጃሞም ከበርክቱ ከም ዝግባእ እውን ኣብቲ መድረኽ ዘተም ተላዒሉ زين عدقام زيت بلعي أب كسمة أديس هبا من كاي واقع خمزر أي نقادون عدك تنقليتهم موساخ قرب زيتي نت من كاي واقع سوات أو خمزر الودمات تحبيرهم مسارحتنا قدس تمامو أب أديس هبا كباب الجمو تزاويرا بمعزاب زي السنة الأتوت أبتساب أبراهام فصها كم سعب كاربوي ኣብ ሃገርና ዜጋታት ብናህር ናብራን ተማርሩ ምስማዕ ዝተለምደ ኮይኑሎም ብፍላይ ኣብ ሸቐጣት ምግቢ በብመዓልቱ ዋጋ እንትውስኽ ካብ ሓሊፉ እውን የለን ዝበሃለሉ ግዜ ብዙሕ እዩ ሕዚ ኣብ ኣዲስ ኣበባ ከባቢ ጆሞ ዝተዓዘብናዮ ትዕዝብቲ ግን ንዜጋታት ቁሩብ ተስፋ ዝህብ ኮይኑ ረኺብና ኣለና ኣብቲ ከባቢ ዝርከቡ ነጋዶን ዓደግትን ዋጋ ዘይቲ ብልዒ ክንደይ እዩ ኢልና ዝሓተትና እንትኸውን ኣብዚ ወርሒ ዋጋ ዘይቲ ካብቲ ዝነበሮ ከባቢ 1000 ቅርሺ ናብ ከባቢ 750 ምውራድ እዮም ዝገልጹ እዚ ኣብ ጆሞ ጥራሕ እንተይኮነስ ኣብ ካልኦት ከባብታት ኣዲስ ኣበባ እውን ከምዝነከ እናተገልጸ ይርከብ ናይዚ ምኽንያት ከ እንታይ እዩ ኢልና ዝሓተትናዮም ነጋዶ ከምዚ ክብሉ ይምልሱ እኛ ከአስመጪዎች ነው የምንወስደው ምርቱም አገሩታ ላይ በብዛት ይገባል ንሕና ካብ መምጻእቲ ኢና ንወስድ እቲ ምህርቲ ድማ ብበዝሕና ኣተወ ይርከብ ዋጋ እውን ጽቡቕ ኣሎ ሕዚ ንሕና ንሸጦ ዘለና 730 ትሕቲኡን እዩ ኣብ ቀረባ ኣዋን እዩ ከምዚ ነኪ ዘሎ ከባቢ 1000 ኣትዩ ነይሩ እዩ ሕዚ ግን ነኪዩ ጽቡቕ ዘሎ ዘይታውን ከነበረ ዋጋ ቀንሷል ዘይቲ ካብቲ ዝነበረ ዋጋ ነኪዩሎ ቀደም ክብል ን5 ሊትሮ ዘይቲ ክሳብ 950 ነይሩ ሕዚ ግን ካብ 750 ኣትሒዙሎ ብበዝሒ ስለዝኣቱ ኢለ ይሓስብ በዚ ድማ ካብ 5 ሊትሮ ዘይቲ እንተናእሰ ክሳብ 200 ቅርሺ ነኪዩሎ ዓደግቲ እውን ከምኡ ዋጋ ዘይቲ ብልዒ ብምንካዩ ሓጎሶም ዝገለጹ እንትኸውን ዋጋ ዘይቲ ኣብዚ ሕዚ እዋን ጽቡቕ ኣሎ ክብሉ ይዛረቡ አሁን እንደጠየቁት ጥሩ ነው ከዛ በፊት ግን በጣም ከባድ ነው ከምቲ ሕዚ ዝሓተትኩ እንተኮይኑ ጽቡቕ እዩ ዘሎ ቅድም ክብል ግን ከቢድ እዩ ነይሩ ከባቢ 150 ይብልዎ ነይሮም ሎሚ እንተሓትት ግና ቅሩብ ነኪ ረኺበዮ ከባቢ 750 እዮም ኢሎሞ ዓደግትን ነጋዶን ዝሐሸ ነገር ኣሎ ይብሉ ብበዝሒ ምህርትና ኣተወስለ ዝርከብዩ ነኪዩ ክብሉ እውን ርእይቶም ሂቦምና እዮም ኣብ ከባቢ ጆሞ ካብ ዝገበርናዮ ትዕዝብቲ ብተወሳኺ ኣብ ካልኦት ከባብታት ከተማ ኣዲስ ኣበባ እውን ብመጠኑ ምንካይ ከም ዘርአየ ተመላኺቱ እዩ